جوني جهاز خلاص نور خمسة تحكي Non mais je vais faire ça tous les jours devant toi, mais c'est juste que là j'ai pas l'habitude, c'est Non, mais bon. moi je veux pas le voir quand tu fais. J'aime pas. Mais de toute façon tu vas faire des vidéos avec moi. Non, non, non. Bon, salut, ça va, Kidiri, et bien c'est Kiko, j'espère que vous allez bien. Alors le retour, ou c'est pas un vrai retour parce que du coup c'est une nouvelle chaîne. Ouais, Tralx, moi Tralx qui m'agite, moi. Ça va? Aujourd'hui c'est la première vidéo dans cette chaîne là parce que bon, avant j'avais une chaîne mais ça, bon bref, donc c'est une nouvelle vidéo. Et aujourd'hui il y a des programmes je suis chargée. Rassim chez Ikea parce que j'ai un problème avec eux. Ça fait très 2 ans que je sais de la cuisine et l'installation. Sauf que ça fait 2 ans j'ai le même problème, c'est que le plan de travail est une farce. Du coup, on va dire donc voilà, on va dire tout simplement et on va voir ce qu'on va faire. Et les filles, elles vont rester à la maison. Yak? Non, si. Oui, à tout de suite. Non, pas tirant. Alors pour vous montrer en fait le problème que j'ai avec Ikea, en fait c'est que عندي plan de travail chez Houada. En fait هنايا كيتنفخ parce que هنا كاين الماء. Et du coup هنايا كيقيس الماء donc du coup كيتنفخ. Donc du coup autour de tout le lavabo كيتنفخ. العود كيتنفخ. عندي مشكل اخر c'est que مازال ما جاو يركبوا لي هاد الباب هادي وانايا عفسه راه ليها وكل شيء وجي بايي l'installation chez eux وجي بايي فريمون زباب الفلوس باش يديروا لي هاد l'installation. Sauf que مازال ما بغاو يركبوها. Avec le confinement, bon, mais bon, là je veux ma porte, je veux que ma cuisine soit complète. Donc du coup voilà, donc Radim Chendrom et à tout de suite. Coucou, أنا خرجت شريت لها فقد الطوموبيل en sachant que normalement on devait partir en famille ou des كامل. Sauf que je sais qu'avec ce qui se passe là, je sais que les filles je pourrais pas les gérer en fait. Tout simplement je pourrais pas les gérer dans mon magasin. Et tout ça, donc du coup je me dis bon vaut mieux يبقاو في الدار. En plus de ça on est un samedi, j'ai eu j'ai le guidon سخون عرفتي راه كاين المود ديال الصهد. Et vu que j'ai le truc en cuir, donc du coup حرقني. المهم je disais donc vu que عارفه هما يبقاو يقيسوا كلشي ولي ماسك ما كيبغيوش يديروهم ليا ما كيبغيوش يخليهم. Donc du coup je me suis dit اللهم نمشي بوحديتي نقضي غير عادي منها شويه نحيد ديك ديك الهواء ديال البراش المهم نحيدو. اي فوالا دونك انا نمشي نشد الطريق نمشي. حنا مشينا كنتسنى غير الطوموبيلات تسخن شويه واخا صراحه سخونه مع الصاد. Et puis je pars. Yallah, à tout de suite. عرفتي جو تيكوتي باسكو وصلت لواحد المغازان مشيت تسخر داكشي اللي خاصني تسخر و الطوموبيله ما بغاش ديماري ليا. Donc petit test encore une dernière fois parce que là ما عرفتش مالها je sais pas ce qu'elle a مبلوكيه. دونك كنتسناهم يجيو مورايا في هاد الصهد في هاد البيل الكحل. Et pour vous dire, du coup j'ai même pas eu le temps de passer chez Ikea parce que c'est bloqué. يعني صافي نزلنا وبوحديتي. C'est là que je me dis j'aurais dû sortir avec eux. كان لي نخرج معاهم ما كانش لي نخرج ليهم في الدار باسكو ما كان راجلي كون نقد الموقف. انا بوحديتي je sais pas quoi faire. Et puis les gens ici ok واحد في المية كيعاونك والاخرين كيبقاو كيتفرجوا فيك كيحمزوا فيك بحال اللي ما عرفت شنو. C'est même pas on te propose de l'aide non كيبقاو يشوفوا فيك. Donc du coup voilà donc كنتسنى فيهم يجيو مورايا. Alors j'ai عندي بابا مورايا. Et pour vous dire je sais pas ce qui s'est passé مع الطوموبيل mais en tout cas خدمات غير ديمارا هو خدمات. انايا بقيت كنعاود نديماري وحلفت بحلوف الا بغات ديماري. دونك دوكو اجلت كلشي حتى كيما قلت لكم جي ايتي دون لوتر ماغازان اي بي سي تو. ايكيا اجلتها حتى نهار اخر ويمشي لها. دابا غنمشي للدار باسكو مع شحال الساعه هادي جو سوي فاتيغي عرفتي واش حفانه وفيا المود ديال الجوع. دونك دوكو غادي نمشي للدار ندير ما ناكل. J'ai le dard. Je vais vous montrer ce que j'ai acheté parce que j'ai acheté des petits trucs quand même. Du coup,
كنت كنفيلمي وانا ما كنفيلميش. الوغ هاتي نوريكم شنو شريت. شريت لي كباب هكا داير. جو سي كو ميم جو سي تو سكو تو فو، ولكن عرفتي شنو راه تالمون عييت اليوم وسخسخت واحد التخسيخه كو شريت الكلاص تاع البيستاش باسكو سي مون بريفيري، دي تومات سيشي، دو بينات بوتر كرانشي، انا كنحماق على البينات بوتر، et une boisson végétale du coup pour moi. وصافي هادشي اللي شريت ما يتكال. غادي نرتاح وغادي نشوف كيفاش غادي ندير هذا، باسكو او فينال لقيت راسي ما عنديش البطبوط، ما عندي حتى شي حاجه، حتى الخبز ما عنديش، وانا ما كنشريش الخبز تاع على برا. المهم ما عرفت شنو غادي ندير، ولكن نحاول نديباني راسي. سير في ميم الشكل لا. الوغ او جيتي او جو سوي devenue. عرفتي دابا قلنا اون سور pour voir c'est quoi le problème de la voiture. Du coup, c'est qui fait à chaque fois des vidéos? C'est moi? Ouais, ok. Elle est pas contente parce que je fais des vidéos. Par là-bas. Et du coup là, par là oui. Et du coup là, on va passer chez le Libanais parce que bon, m'a dit je suis trop et je vais essayer de trouver du pain libanais tout simplement parce que باغا ناكل فيه الجوع. نمشيو نشوفو الا كان شي حاجه ما تشرات تماك اون لاشيت. Donc voilà, toi معايا. En fait, avant, il n'y avait pas de magasin à cassirien, libanais, tout ça, à Toulouse. Donc, du coup, en fait, mon mari, il a acheté ça en Belgique. Malk, ça lui casse les oreilles. En fait, il partait en Belgique pour... enfin, il partait pas en Belgique, mais il ramenait de la Belgique tous les produits de Psoroman et tout ça. Et du coup, on a fait... Restez sur la file de gauche pour continuer sur allée de Brienne, puis prendre à gauche sur boulevard Maréchal Leclerc. Je disais maintenant je n'ai pas de choix au niveau de... En fait nous c'est la première fois qu'on vient au centre-ville après le déconfinement. صراحة جاتني وخا كيف Toulouse عامرة par rapport à كل شي شاد et tout ça جاتني عامرة. غادي نقلب كلام باش نوريكم ماشي عامرة فريمون كاين الزحام كوا tu vois. غادي نديرو ندير الدرس ديال الثومه باسكو ما غاديش ندير بزاف، غادي ندير غير صفر البيضه. مي ان فيت نتوما على حساب شحال لا كونتيتي اللي باغي نديرو. ما انا غادي ندير غير درس كومين كبير. هذا غادي تجي قاصحه بنت لينا. المهم يا ان فيت غادي نحكها، ما غاديش نقطعها باش تجي ساهله في الطحن. دونك غادي نحكها. كتاني حامله حامض. Je vais mettre du sel. Merci. نص حامضه الا بغات تعصر ليا هذه.
نسيت الزيت. شوفوا معايا. Ça, C'est mon préféré. oui. J'en mange toujours. Oui. كنا في الحانوت. انا ما ندير قروطه كيديروا في الكوزينه، ما عرفتش كيبان لكم يخفلوا ولا لا. مايا اجي حلي الثلاجه يديروا لنا نيو. Un oignon Oui. avec de la viande. Non, je vais le mettre dans mon sandwich. Ça وجع. خلي اللي بغيتو ما تخليش معايا. Du côté à droite, يلا مازال كتقلب عليها. à gauche. دونك هنا عسرت حكيت الملحه، حكيت الثومه نص درس ديال الثومه، عسرت نص حامضه، درت شويه ديال الملحه. الا غادي نهرس نص البيضه باش نوريكم كيفاش انا راه دايره الوصفه ديال البيضه. On va mettre صفر البيضه، البيض وصفر البيضه كنخليوه. شوف انا من النوع اللي كون جو سوي فاتيغي جو في ريان صراحه، تشوفوا ماشي من ديك النوع اللي كنوض وكنهلك راسي ونهلك صحتي ونقول سي با غراف خاصني ضروري ندير ما ناكل ما عرفتش شنو. دونك دوكو جو في لو تروك لو بلو فاسيل او موند وسالينا كو جيم با مو فاتيغي باسكو ما كيصلح لوالو اتر فاتيغي بور ريان. دونك هذا سي فريمون لو بازيك دو بازيك، سي بور سا كو جو لو في. مي سينون دابا كون كان شي حاجه صعيبه كون ما تلقاونيش ندير، نقدر ندير ناقص كاع من الماكله يمكن وما نديرش شي حاجه غادي تعيني انا بيرسونيلمون. دونكو فوالا غنبدا نزيد الزيت بشويه بشويه. ان فيلي ديال غادي نوريكم كي جات فريمون كتجي ولا احسن. فريمون كتجي زوينه كنشكرش راسي مي فريمون كتجي زوينه. انا غادي نوريكم سور لو بلان غادي تجي. علاش درت الثومه؟ باسكو نو درت الثومه باسكو نو en fait quand on fait un truc avec le poulet, un sandwich avec le poulet, on le mange avec الثومه. بون بريف هادي عيب راجلي هو اللي ولفني عليها الصراحه. انا ما كنتش كندير الثومه اي تو سا، مي بون هو اللي ولفني عليها. ما قص تحتاج بزاف، جا شويه جايه دابجوج كيديرها معايا، مي بون دابا ما دارش معايا. سلات سيلا دوك جا زوينه فريمون جا زوينه، ما جاتش قاصحه كانت قاصحه. مون ساندويتش اللي فين نمشي ناكل طيب سلامه جي غوتي ديجا. شكون مي سي بون طبعا شكون تغديت ولا تمشيت ولا ما عرف شنو درت دابا راسي ما عرفتش راسي شنو كليت، واش كليت ولا تغديت ولا تمشيت. المهم غادي نبروندر اون كلاس لا بور لا كلاس اللي شريت قبيله بور مي كونفورتي. المهم انا خديتها شريتها وشريت فيها بلاتي فيها 2 لتر و4، ما عرفتش واش مزيانه ولا ما مزياناش. المهم خديتها انا شريتها. Est-ce qu'elle est bien, est-ce qu'elle est pas bien, est-ce qu'elle est bonne, est-ce qu'elle est pas bonne. On va acheter les vitres. J'adore ça. ليش انا عندي نكوير حتى نديرو ديك الشيء تاع البزاز. خرجي مازال ما شدات في راسها مع مسكينه تمحنات معايا هاد لاكلاص اليوم.